منصور خان کڻي مڪبر ظاهر ناهي ٿيو پر اڪبر خان جو شڪ پنهنجي ماڻهن مٿان ضرور ويو هوندو. هاڻي اڪبر خان هر قدم سوچي سمجهي کڻندو. اڪبر خان اسان کي مارڻ جي پلاننگ ڪندو هوندو. انهيء کان پهريان جو اڪبر خان اسان کي نقصان پهچائي ته پوء اسان کي اڪبر خان کي مارڻو پوندو. جيڪڏهن ائين ئي قسمت ان جو ساٿ ڏيندي رهي نه ته هو اسان جي لاء خطرناڪ بنجي سگهي ٿو. ڪو نه ڇڏينداسين. انهي راول خان کي زنده ڪو نه ڇڏينداسين. ادا انهي راول کي سيني واريون گوليون مان هڻندس. مان. جيڪڏهن اهو راول خان بچي ويو نه ته پوء اڪبر خان اسان کي پناهه ڪونه ڏيندو ۽ نه ئي وري اهو راول اسان کي زنده ڇڏيندو. بابل ڀوتار، توهان کي ڇا ٿو لڳي، سهراب جي نياپي تي هو ڀروسو ڪري ايندا؟ ڪمدار، خبر اٿئي نه ته اهو سهراب جيڪو اسان جو ماڻهو آ، هنن جو خاص مخبر آ. اهو اطلاع هنن کي ضرور ڏيندو سهراب. تون ائين ڪر، پنهنجا ماڻهو تيار رک. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.